کلیم نجیب مسیح صفی خلیل ردی رسول نبی کلیم نجیب مسیح صفی خلیل ردی رسول نبی عتیق وسیع غنی و علی ثنا کے زباں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و ردی رسول و نبی کلیم معنی کیا ہے موسیٰ علیہ السلام نجی معنی نوح علیہ السلام نوح و نجی اللہ مسیح عیسیٰ علیہ السلام صفی آدم علیہ السلام خلیل ردی ইসমাইল আলাইহিস সালাতু ওয়াসসালাম রসুল ও নবী এবং সমস্ত রসুল সমস্ত নবী আতিক সিদ্দিক আকবর ওসি উমর ফারুক গনি উসমান গনি আলী مولا علی شیر خدا ثنا کی زباں تمہارے لیے حضرت کلیم حضرت نجی حضرت مسیح حضرت صفی خلیل ردی রসুল নবী আতিক ওসি গনি আলী ইয়া রাসূলুল্লাহ সবার জবান দিয়ে শুধু আপনি নবীর শান বের হয়েছে সবার জবান আপনি নবীর শানের জন্য তো আমি আল্লাহ হযরত বসে থাকবো কেন বোঝা দাহান মে জুবাঁ তোমারে লিয়ে পড়েন এবার কলিম নজিব مسیح صفی خلیل ردی رسول نبی کلیم نجیب مسیح صفی خلیل ردی رسول نبی عتیق وسیع غنی و علی ثنا کے زباں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان